مبارک ہئی۔ مدنی دا میلاد تیکوں یار مبارک ہئی۔ او جیڑھا آہدے خیر مبارک، ہتھ چاوے وے، ہتھ چاوے۔ کیتی مدنی دا میلاد تیکوں یار مبارک ہئی۔ راہسیں وسدا خوش تے شاد، راہسیں وسدا خوش تے شاد تیکوں یار مبارک ہئی۔ کیتی مدنی دا میلاد تے اللہ رنگ لاوی، اللہ رنگ لاوی۔ مبارک ہئی۔ جیں جا ذکر حضور دا تھیوے، رب سوہݨے دے نور دا تھیوے، اوہو تھیندے گھر آباد، اوہو تھیندے گھر آباد، اوہو تھیندے گھر آباد تیکوں یار مبارک ہئی۔ کیتی مدنی دا میلاد تیکوں یار مبارک ہئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا رسول اللہ۔ اٹھی کھڑ، اٹھی کھڑ۔ یا علی۔ ہک پاسوں اٹھی کھڑے، اٹھی تے ولا مار۔ اٹھی تے مارو۔ اٹھی تے نعرہ۔ یا رسول اللہ۔ شکر ہے میرا مولا، شکر ہے۔ یا علی۔ اللہ رنگ لاوی۔ ٻچے نال جیویں تے لکھ تھیویں۔ امام حسین بادشاہ کیتے۔ اور ݙیکھو، ݙیکھو، کوٹ مٹھن شریف دے رہݨ والے، ایں جملے تے ہاں ٹھر پوے تاں ہتھ ݙوہیں چاوݨن۔ آپ فرمایا، بی بی، تیݙے پتر دا نام میں جناب حر پیا رکھینداں۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، ذکر اہل بیت، علماء حق اہل سنت، علامہ قاری عبدالغفار سعیدی صاحب۔ ہک جملہ حضور دی عظمت دا۔ سبحان اللہ۔ حضور دی عمر مبارک 4 سال ہے۔ اماں حلیمہ دا ویڑھا ہے۔ سرکار فرمائے، اماں، میکوں اماں واسطے مونجھ ہے، میکوں مکے پاک پچا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میکوں اماں آمنہ پاک واسطے مونجھ ہے، میکوں مکے پاک پہنچاؤ، میں صدقے تھیواں۔ سبحان اللہ۔ بی بی حلیمہ پاک نے شیما کوں سݙے، شیما جلدی آ، رڄ تے ݙیکھ گھن، حضور ویندے پئے نی۔ سبحان اللہ۔ شیما نے اپݨے بھیݨی کوں سݙے، اڑی بی بی جلدی آؤ، حضور کوں ݙیکھ گھنو، حضور ویندے پن۔ شیما روندی کھڑی ہے، لجپالا، تساں نہ ونڄو آ، تہاݙے صدقے ساکوں رنگ لڳے۔ اساں تاں درختاں دے پتے کھاندے ہاسے، اساں تاں درختاں دے پتے کھاندے ہاسے، ساݙے گھر دا تاں اٹا پورا نہ تھیندا۔ محبوبا، جݙݨ دا آئیں ساکوں رنگ لڳ پئے، جیڑھا وی دیدار کرݨ آندے، ساکوں تحفے ݙتی ویندے۔ ساݙی ہک ٻکری دا کھیر نی مکدا۔ آکھو ساݙی وستی دے برتن مک ویندن۔ جݙݨ دا توں ساݙے گھر آئیں، ساݙے گھر کوں رنگ لڳ پئے، ساݙے وطن کوں رنگ لڳ پئے۔ سبحان اللہ۔ بی بی شیما روندی کھڑی ہے۔ آپ فرمایا، شیما، میں تیکوں بھلساں کائنا، تیں میکوں کچھڑ تے چا تے کھݙائے، میں تیکوں بھلساں کائنا، تیں میکوں انگل نپا تے ٹرائے، تیں میکوں چائے، تیں میکوں کھݙائے۔ لوگو توجہ کرو، جیڑھے ویلے طائف دے اندر روٹی پکاوݨ the time تھی ویا، طائف دے اندر روٹی پکاوݨ the time تھی ویا۔ آکھو روٹیاں بیبیاں پکاون ہا، ٻڈھڑیاں بیبیاں روٹیاں پکاون ہا۔ چھوٹیاں ٻچیاں اپݨے اپݨے ویراں کوں چا ویندیاں ہن ٻاہر۔ ہک آہدی میݙا ویر سوہݨا ہے، ٻی آہدی میݙا ویر سوہݨا ہے، ٻئی آہدی میݙا ویر سوہݨا ہے۔ آکھو بی بی شیما میݙے محمد کریم کوں چا تے ویندی ہئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے بی بی شیما حضور کوں چا تے آوے ہا نا، تے ول کیا آہدی، اڑی میݙا ویر آ ڳئے ڑی، اڑی میݙا ویر آ ڳئے۔ سارے عورتاں آہدن، بی بی، سارے نال مقابلہ تاں تھی سڳدے، محمد نال کون مقابلہ؟ سبحان اللہ۔ سارے نکے نکے ٻال بانبڑے پئے تے حضور دے قدم چمن ہا، حضور دے منہ چمن ہا۔ نکے نکے ٻال ہی حضور کوں چمدے ہن۔ ہک ݙیہاڑا ایہو جیہاں ہے، آقا طائف چھوڑ تے مکے آئن، مکے کنوں مدینے پاک ڳن۔ بی بی شیما دی شادی تھی ڳئی ہے۔ اکھ نہ چکائے۔ بی بی شیما دی شادی تھی چکی ہے۔ مسلماناں نے ہوں قبیلے تے حملہ کیتے، جتھاں بی بی شیما پاک رہندی ہئی۔ کجھ لوگاں کوں قید کیتے، کئی کوں کلمہ پڑھائے، کنہاں کوں قتل کیتے۔ جیڑھے ویلے قید تھی ڳن، لوگو چندہ ودے کرینن، توجہ، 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 چندہ ودے کرینن، چندہ کریندے ودن جو فدیہ ݙیوں، پیسے ݙیوں تے قیدیاں کوں چھڑواؤں۔ اللہ دی عزت دی قسم چا تے آہداں، چندہ جمع کریندے کریندے جیلے بی بی شیما دے دروازے تے آئن، دروازہ کھٹکھٹائے نے، پاک بی بی پچھے، کون ہئیں؟ کیویں آئیں؟ بی بی چندہ ݙیو، بی بی چندہ ݙیو، تہاݙے گھر تے اتنی چندہ ہے۔ آپ نے فرمایا، کیندا چندہ منگدو؟ اکھے قیدی چھڑواوݨن۔ مسلماناں دا نبی جیڑھا محمد کریم علیہ السلام ہے، اوندے غلام ہن، کئی لوگاں کوں قید کر تے گھن ڳن، اݙاہوں چھڑواوݨن۔ آپ نے فرمایا، چندہ نہ کرو، میکوں نال گھن ڄلو، محمد کریم میݙا ویر ہے، میں محمد کریم دی بارگاہ اچ منت کریساں، سارے قیدیں کوں نہ چھڑواواں، میکوں محمد دی بھیݨ آکھائے۔ اڄ میݙا عنوان نبی دا سہرا ہے، مولا دا قرآن نبی دا سہرا ہے۔ آ ڳیا، آ ڳیا، آ ڳیا او دلربا، بی بی آمنہ دے گھر۔ خوشیاں مناؤ مومنو، مل ڳیا سرور۔ بخشش دا سامان نبی دا سہرا ہے۔ جݙاں بی بی پاک دا نور وکھائے۔ جݙاں بی بی پاک دا نور وکھائے، بھا ٻل تے مچی رہ ڳئی اے۔ پئی جو روٹی ای پکدی ڳئی، بھا روٹی رچی رہ ڳئی اے۔ کھڑا کنس توں پاݨی او ترمدا ہا، ہک روٹی کچی رہ ڳئی اے۔ اکرام جیکوں ہتھ سئیں لاتن، اوہا بھا توں بچی۔